بسم اللہ الرحمن الرحیم. فضائل صدقات چیمپس پاک تمانو میں صلی اللہ علیہ وسلم ایک کالامہ مدینہ روما اصحاب صفحہ سورہ پوکوری نیجار ترو رہا نیرجی علا جارا تمانو میں صلی اللہ علیہ وسلم یعنی باما تادنا اے پینیاری نبوت یا پینیاری تین سیبو بودھ ترو یوم جارا پھر ترو ما این لے مشیو میتازو لے مدینہ ما مشی جاؤ تمانو میں صلی اللہ علیہ وسلم گا یا صاحب صفا ما شیرے پکوری مزی نبوی یہ نیا تنیا ما نیبو ٹوکو پیٹھا یا صاحب صفا ریا مزی نبوی یہ نیا تنیا ما ترو نیجا یہ ٹوکا لے پیاؤں لے شیرے ٹو لارا یو لارا شی ترو ہا سنزین یہ نے نیجا را پھٹے کھادری چاہیں یا پاؤں میازو مساوے نے نیا رے سالوں آجیلو دھری لے لے جا رہی لے شی تگے سوئی مدینہ شمیرو ما شیرے انساری ریما شوبا چھاندارے پوکوری امی آئی شید ایمی تمارو میں صلی اللہ علیہ وسلم گا ای انساری ریو میرو لو اچھتا پورے پیسی ریو ای اصاب صفاو پیلائی پا آلو اٹین ارما امی ما پیگے تو دو اصاب صفاو پیبو کامو لوبو ٹامو یادو آفین پورو میں صلی اللہ علیہ وسلم گا ٹائٹونی شید حضرت ابو حریرہ رضی اللہ تعالی عنہ گا کیو پیارے چنورو اصحاب صفا یو کھنے سے شیر چنورو کھنے سے لو ما بلوشی ما آما چھون بو ڈاگو چھون دے تکو ما مشیو بولو پیو پیا یہ اصحاب صفا ریا تمانو میں صلی اللہ علیہ وسلم یہ انیبا ما نیبی پینیاری اسی پورے ترو تمانو میں صلی اللہ علیہ وسلم گا ترو تخدلی چاہے نو چوئے موی لائی دا شیر اچھیں جائیں ترو سا لائی دے سازیا مشیر لے دو ریٹائن نی لائی چاہے حضرت ابو حریرہ رضی اللہ تعالی عنہ کو رہی پیو پیا رہے اللہ شمیہ کو چنو ٹائن دے بھی پیو رہے چنو رکھا دلی بھائی سالوان جی لو بھائی ماں گھیری چھی تھا رہے کھاتے ہیں چالو شین ہاں یہ چنو اے نیا رکھو جارو چنو بھائی این سالو چنو لیما دعا بھی رو ٹھائی نہیں لائے تیہو گا ٹوئے دعائیں چنو کھو دعا ملاو دلو نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ چوالا رہا چوامیانا چنو ٹویٹ اور چنو نے حضرت ابو بکر تکھیں ہو آیت تکھونے پتھا بھی چنو تو میر چنو یہ وجہ کا علو میم پھین چنو کھو دو عملا ہے میں حضرت ابو بکر تکھیں اب آما آیت نے پتھا بھی پھین بھی رہا تو اسی حصہ توال ہے کھنا نہیں رہا تمہارے میں صلی اللہ علیہ وسلم چوامیانا تمہارے میں صلی اللہ علیہ وسلم کا چنو یہ اچھے نیو ٹوئے بھی پیو نو مورے پیرو امین شیرے لانگانے لائے کھیس تمہارے میں صلی اللہ علیہ وسلم نے اٹھو چنو لائے دعا این یو دعا پورو میں صلی اللہ علیہ وسلم این دو این داریا موٹو کو اچھا تھا تمہارے میں صلی اللہ علیہ وسلم گا میرے دینو بیا یو لارا لے این داریا پیو پیارے بدو بیوا تمہارے میں صلی اللہ علیہ وسلم حدیع آنینے ایسا ہونے نے پی لائٹا تمہارے میں صلی اللہ علیہ وسلم کا امین شیرے ابو حریرہ تو اصحاب صفا آلوں کھولا گیا حضرت ابو حریرہ رتکھیں امین شیرے دی اصحاب صفا سراغا اسلامی ایدر روری پھٹے ترو مامی تازو لے مشیو موی جی لے مشیو ترو صحابو توفو کیا گو تاوان بیٹھا لے مشیو تو تمہارے میں صلی اللہ علیہ وسلم اٹھانو پاو تنی آنی صدقاری باری یو لائیں پورو میں کا پورا ہی مساؤ اصحاب صفاؤ بے پیلائی حدیعہ آنینے ایسا انینے یو لائیں نو تمہارے میں صلی اللہ علیہ وسلم لے ایڈیا نی ساتھو نو ہوئے اصحاب صفاؤ لے وہ انصحابو پیو لی شید اگو تمہارے میں صلی اللہ علیہ وسلم گا اصحاب صفا آلوں کھولا آلو پیو رو یہاں بے چنو وہ ان لئی دعا کی نو ٹکوٹے نے اصحاب صفا اللہ امیائی بلو پیم لے اگو ضروری یو لائیں لے تمہارے میں صلی اللہ علیہ وسلم گا انہوں کو بے امی بیما ضروری یو چینزی ہو نوٹائی لائی سو گیا ضرور آلوں تو بیما انہوں کے لے چاما اور چنو اراؤ سنزار اکونوں تو لائی لوشیں آئے لے یو ڈاؤں یو باملا چاناؤں چان باملا تاہی میں لے تمہارے میں صلی اللہ علیہ وسلم گا امی بینی رو چنو ماں ناگن یوما اپار چھابا ماں مشیو چنو توا بیرو اصحاب صفاری آلوں کھولا گیر
သူတို့အကုန်ဓမ္မရမေဆလလာဟူအလัยဟိဆလမ်ရဲ့ထံတော်ပါမှာအခစားဝင်လိုက်တော့ရောက်လာကြတော့ဓမ္မရမေဆလလာဆံကနှုတ်ကွက်ပေးပြီးတော့အဘူဟူရိုင်ရာသူတို့တိုက်လိုက်ပါလို့အမိန်ပေးတယ်။ခနှုတ်ကအစာပြေဆိုဖာတွေတယောက်ချင်းစီနှုတ်တိုက်အားလုံးကဘိုက်အဝတောက်ချနှုတ်ကတစ်ခွက်တည်းပဲသို့တော့အစာပြေဆိုဖာတွေအားလုံးတယောက်တိုင်းတယောက်တိုင်းဟာဝါအောင်ဝါလင်းအောင်နှုတ်တောက်လိုက်နောက်ဆုံးမှာတမန်ရမက်ဆလလာဟူအလัยဟိဆလမ်ကအမိန်ရှိတဲ့အဘူဟူရိုင်ရာအခုမင်းနဲ့ငါနဲ့ပဲကြံတော့ကျွန်ုပ်ကရှောင်းရတယ်ဟုတ်မှာပါရလို့ဆိုတမန်ရမက်ဆလလာဟူဆလမ်ကအမိန်ရှိတယ်ကောင်းပြီထိုင်ပြီးတောက်လိုက်ကျွန်ုပ်ကအဲ့ဒီနှုတ်အဝတောက်လိုက်တမန်ရမက်ဆလလာဟူဆလမ်ကအမိန်ရှိထတ်တောက်အောင်ထတ်တောက်လိုက်တမန်ရမက်ဆလလာဟူဆလမ်ကအမိန်ရှိထတ်တောက်အောင်ကျွန်ုပ်လည်းထတ်တောက်လိုက်ပြီးတော့ကျွန်တော်လျှောက်ထားရဆိုလည်းအခုကျွန်တော်ထပ်ပြီးတော့မတောက်နိုင်တော့အဲ့လိုပြောတော့မှဓမ္မရမေဆလလာဟူအလัยဟိဝဆလမ်ကအဲ့ဒီနှုတ်ခွက်ကိုယူပြီးတော့မိကိုယ်တိုင်ပုံဆောင်ခဲ့တယ်အဘောကတော့ဓမ္မရမေဆလလာဟူအလัยဟိဆလမ်မိုးကြီးစာဖြစ်တဲ့ဒီနှုတ်တစ်ခွက်ထဲကဒီလူတွေအများကြီးဝလင်အောင်တောက်သုံးနိုင်သွားတာဖြစ်ပါတယ်အဲ့လိုရှင်မဲ့နှုတ်တို့အားလုံးသာသနာ့ရဲ့ပညာကိုချစ်ခင်နိုင်စွာဆဟာဘာတာဝကတွေကိုချစ်ခင်နိုင်စွာသာသနာ့ပညာကိုသင်ယူစီးပူးနိုင်စွာချီးမြှင့်တော်မူပါစေ။ဝါရှူဒါဝါနာအန်အလ်ဟမ်ဒူလ illah ရော့ဘီလ်အာလမီ။